مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. سوتلي صاحب اسان ٻنهي جو تو ۾ هڪڙو ڪم آ. ڪهڙو ڪم آ حڪم ڪيو. سوتلي صاحب اسان کي رپورٽ درج ڪرائڻي آ. رپورٽ درج ڪرائيندا ڪنهن جي خلاف؟ انهي لالوء لنگهي جي خلاف. لالو جي معاف ڪجو مان هينئر ڊيوٽي تي ناهيان. ته ڇوڪري ڪن کولي ٻڌي ڇڏ. تون پنهنجي پاسي ڏانهن صحيح نه ٿي پئي گند کڻي. ٻه دفعا ٽي چڪر ته مان کنيو آ گند. هاڻي جيڪڏهن مان اهو ڪچرو ڏٺو مانء نه، گلقند ملائي وات ۾ گدينديسانء. مٺل کي منع ڪر لالو جي لاء باهه نه ٻاري. جي ڇوڪري اتان نه نڪتي نه ٻئي هنڌان نڪتي ته رهندو اسان ٽنگجي وينداسين. پوء تنهنجو مطلب ڇا آهي ته اسان ڇوڪري جي ڳولها نه ڪيون؟ ها؟ هٿ هٿ تي رکي ويهي رهون؟ ڇوڙا انڌا ٿيا هو. پنهنجي غيرت اهي. ڇوري وئي آ الائي ڪاڏي؟ مان ٻڌيو آ ته تو ادي موالي ۽ پاوليء کي ڌار ڪري ڇڏيو آ. هائو امڙي، ڀلا ٻيو ڇا ڪيان؟ بيوس ٻار اٺن به پٽي ڪيا آهن. جي گڏ هو ته نه ڪمائي نه ڪري. سڌو سنئون منهنجي ڳاٽي ۾. انهي ڪري ڪيومانس ڌار. هاڻي ساڳو ئي ڪمائي ٿو نه. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.